نايلو معانت فيلمنا أما برب عساسلستا كفل زمن روسيا حانتن اشتي عادي بإيفانن مارتينن استوهالو تبع تحواتن بتتبنيا بومن تمرح نبرت اتجاكان مراحي هوجوغنا نسلطانو كبل مستسقق سراويت منقول بمستير التحابر اتوم نبرت عادقن بسانك تزواردهم كدعاتن كبيد مسواتن كيتنبركخو بحبرت كوينو نتجزف سراويت بتبابن بجغننة النممكات زقابربو لبزتن كف نايناتنت قالسيو كسام وداتا ندحريخمو كتفتو ويخم مجمريا جن چانلنا سابسكرايب بمقوار جمرو أم وداتا دما لايك بمقوار بيتسابنا خونو إذا تاريخنا زجمر عم برعسة سلسة كبر زمن أو روسيا أحد أنباز ركب عديو أبز عد زيا سبيتنا يتم حدارين كل التدقى مارتينن إيفانن نزبالو معالتاوي نابدور الناس سلدت أبتقلسن هذا نخل ما مدو تكبر نيرا أبوام يتم حدار بعلو دما أمور وارطورن أو وقن سيفن نايمن بارطوبن يسلطنهم نيرو بات معالتاو زغور وزنور اللي من دما مارتينن إيفانن حيالات كيلاتات تواقعت خوينهم يعابيو حدا معالتي زتوسنو نبرتنا يتعدي نابت محدار قريوم حدا ترعان يغرو هو جوز توهاله جاكان مرح طور إذا عدي ناتا إياه كم زبلن سواتو دما معالتاوي كابتوم يسرقون أخالون يقازلو خمزلو ينكروبو إذا عدكو ناتنا أيامبر ناتو يتشاي كونتن سلامنتاي اتمثلو نخحدك زيت نقرو إلهم نات محدار ينكروبو اتم محدار قنا كم خقبر كم زي خيلي جلد هو جو قدم كم أزوالة ترى هداناي كم زنورن بحوار كوينمون يواقو كم زنور نيردوم حزقنا هجونا وعلى سراويت زلوو حيال مرح كم زخانون ينقرم اتوم نارتي بتنايم محدار ملسس لزي عاقو ازو كنتات كسام معازي قصل إلهم يحتوو اتشم دما نهوجو ناو على عديمو بسلامة من قدك فتحو كم زقبع حساوي غرب عبد ساعات مارتينن إيفانن نتزررب الناس سمعوا يمنيرو قروز أنحو خاعة اتم محداري حدا قنيا دبي ناتناي هوجو قزعات كم زترقايه نيفاني نقرو هوجون سواتون دما نتدبين مهدامي لهم نابتو دورك ميصوص لزخونو نتكاوي بتصبق زفلتو سويد اليوميو سلازي إيفان نعاقتهم نكمر حامومو بتقال أم تتغيمو خاعة هوجو نابت سلما وعلا نخساتف نخأمنو أبوي حاتو إيفان بتنا يبو حتو تسمع ميعو بس حاو مارتين بحوار كوينهم نهوجون سواتو نامرحو نابت دورياتو قورو مستوعزو دما نايت دبي دمسي سمعو إيفان شعو كافرس واريدو هاندوتاو متقعت نخيقاتمهم كلهم بإقروب نخقو عظيم عدوم كلهم بتنا إيفان مغربون يسمعمعو قوال هوجو زخوانت جيني قنا نتمت انقاطع عشش بمبال بفرسان وينا نوك المي تقسكس نساو على نتدب غتيلا توعاتا كتر إيات دلنيرا أبتع عمي قدور مسفتحت كافرسا واريدا بسوقتا نتدب يغتلشو تجمر قندما بهاندبت نحاد عبي قدقار كعات ودق اتقودقاد قطتا نابت دب زنبرلو بعد تزوسدي نيرو جيني ون اتحادقا مستردا نكحق زوايلا ملخت تنفح إيفان نتدمس مسما خا قلشا يجمر أوش تتبعات تقن اتدبي نايسج أناس لزرخبه ناو أقص كمتسي يجمر شعو جيني بفرحته وحيدا أو دحر حدا أمن تحبا اتدبقنا بجأن عنا تختاتله قص يراخبو أمو داتا لك اتدب خد قعاكبلن كالوغنا إيفان بنشتي بر حاليفو نابت بعاتي أتمو جفرو سديدو خعا أو كبد اتدبي وقو اتزغو سلدبي ناو إيفان قزوغ تسألل ولا كوان تفتنه اتجفرا نوح سلازنبره رحقاتو يحلوالو إيفانوون مولو بمولو اتجفرا بعميقنا وشتياتو جيني اتدب خدكم كالو مسرايت كاو دحريت بفاس بموقع أمو داتا تودغو اتحادقا مسحالف غعا جينينو على فاليطا ناتو سمن كم زغونة تحاتو إيفانوون من مخانون نبوا نابتو على عدين خقدمو انحاقزو كم زنورن يقلسلا عبد ساعتتي مارتينن اتومو تادراتن بزيحهم بجمد جيروم كابت قدقاد يوصوهم نابدق مسوزو جينينا أبوا ازي إيفان يبال نتدبغتيلو هيوتي دحن الله يتولو هوجو نيفان نقالو سلازد حنلو انت عينة شلمات كم زدلي حاتو إيفان قنا ولا حان شلمات كم زيد اللي ملسلو قندم ما جيني إيفان أبوا نابتو على عدن قعدمو كم زدلي يتنقرو إيفان ونتقات عام تدغيمو بس نمبو نهوجو بخبري يقدمو هوجو ازم السمعة بتعمين نالدمو أمرو خاصحيت كاريخا أناكو مرحة أورية نسخاتكم دما تراني ورتعديكم سلامن تايلة أو ناتكم أخي وايساتف إلي محطو إيفان قنا بهدات مغنياتو نحنا نزهز سلازخونا سوات كادما مريتنا يمنتلو سلازلو إلي من لسلو
هوجو منم كالي قال كيتناغره نيفان نعدو نكملس ينغرو ابتو على نخساتف انتوسينو دما بناتو قدمه كونه تراي كم زخونون يገልጸሉ بدحرزي كلتيوم احوات نعدو يملسو بتخالي وجن دما جيني نيفان بفرع عين خطمتو تجمر ناو غزا مستملست እኮ بزعو بجع تحسب نيرا حد مشت نعو مركاويلا تحاوي اخت وصت وسن ابا هوجو غنا كتوصن كلا يستوعلامو ناويك تكيد كم زليتي حتى جيني ناو دغوصي نفاس قبل بچا يزدليلا حد مغنيات تقرب يقدس نابت تقوم زلو عدكو كتكيد كم زي فقدلا ناماررت نبوات نغرو وجو بطعم سلازفتوا كو حدغا كحل طراي يصعر كم زلو لا كون تملسلا جيني غنا اتوم نير تعدي حدغኛታት እንተቆይኖም ስለምንታይ ኢቫን ንህይወት ይድሂንዎ ኢላ መሊሳት ሓቶ هوجوم ساخ كراخر ስለዘይደለ ናው ክፍላን ክትምለስ ብቻ ይእዝዛ ብድሕሪዚ ጂኒና ንጸርጸረት ናው ክፍላት ትምለስሞ ግን ድማ ኢቫን ቀዲምዋ ኣብ ክፍላ ኮይኑ ይጸንሓ ንሱ ድምጻ ተጥፈና ነገራ ንዓ ስለዝፈተዋ ብመስኮት ሓሊፉ ከም ዝመጸውን ይገልጸላ ጂኒ ዝምሰምዐት በጣም ደስ ይብላ ንሳውን ንዑኡ ንምርካብ ዓዱ ንምርኣይን ትደሊ ከም ዝነበረት ግን ድማ ኣቦኣ ከም ዘይፈቀደላ ተረድኦ ስለዚህ ኢቫን ክዳውንታን ክትቀይር ይሕግዛሞ በመስኮት ጌሩ ማንም ሰብ ካይራያ በመስጢር ይውጻ ካብት ቤተ መንግስት ሓሊፎምውን ንዓዱ በፈረስ ሒዝዋ ይኸይድ ኣብቲ ግዘቲ ኣብቲ ዓዲ ባህላዊ ጽምብልና ተኻይደ ነይሩ ጂኒ ድማ ነዚ ኩሉ ንመጀመርያ ግዜ ስለዝረየቶ በጣም ትገረም ነፍስ ወከፍ ሰዓትውን በጣም ደስ እናበላ ትሕልፎ ኢቫን ምስድራዊት ይፋልጣ ንሳውን ዓብይ ናይ ፍቅርን ናይ ስድራዊትን ስምዒት ይስምዓ ጽንሕ ኢሉ ከዓ ኢቫን ብስቕታና ቤተ መንግስት ይመልሳሞ ኣብታ ኣፍ ደገ ይገድፋ ግን ቅድሚ ምፍላዮም ክልቲኦም ነንባዕሎም ዘለዎም ፍቅሪ ይኣምኑ ብድሕሪዚ ኢቫን ናብ ገዙ ይምለስ ኣብ ሰዓት ኣዲኡን ንማርቲን ሰበይቱን ሓወቦን ኮይኖም ናብ ካልእ ዓዲ ናብ ዝርከቡ ዝማዶም ክበጽሑ እናወጹ እዮም ነይሮም ዕቱም መሓዳሪ ንሓው ክሳብ ንሳቶም ዝመጹ እቲ ዋዕላ ዓዲ ነቲ ዘለና ጸገም ክፈትሖ ከም ዝኾነ ተስፋ ይገብር ኢሉ የፋልዎም ድሕሪ ዝተወሰነ ግዜ ኢቫን ማርቲንን ሓደ ሓጺነን ጣርን ኮይኖም ንሃደን ናብ ሓደ ዱር ይኣቱ ኣብ ጉዕዞኦም ድማ ካብ ካልእ ዓዲ ዝመጸት ብጣዕሚ ዝተንበለት ጓል ይረኽቡ ማርቲን እንታይ ከም ዘጋጠመ ይሓታ ንሳ ድማ ብፍርሒ ተዋሒጣ ናይ ሞንጎል ወታደራት ነቲ ዓዳ ከም ዘጥቅዕዎ ከም ዘቃጸልዎ ብዙሓት ሰባት እውን ከም ዝቐተሉ ነቶም ዝተረፉ ድማ ከም ዝማረኽዎም ትነግሮ ማርቲን ዝምሰምዐ በጣም ይድንግጽ ሰበይተይ ነደይን ሎምናው ገጽየን ከይደን እንታይ ኮይነን ኢሉ በጭንቀት ይሓታ እታ ጓል ድማ ምንም ትፈልጦ ነገር ከም ዘይብላ ትምልሰሉ ሽዑ ኢቫንን ማርቲንን ግዜ ኸይጥፉ እታ ጓል ንዓዶም ተመሊሳ ብዛዕባ መጥቃዕቲ ንኹሉ ሰብ ክተፍልጥ ይነግርዋ ንሳቶም ግና እንታይ ከም ዘጋጠመን ምፍላጥ ባዕሎም ናብታ ዝዓነወት ዓዲ ክኸዱ ይውስኑ ብድሕሪዚ ኢቫን ማርቲንን እቲ ሓጺነን ጣርን ኮይኖም ናብታ ዝዓነወት ዓዲ የምርሑ ኣብ ምስ በጽሑ ዝተቐተሉ ሰባትን ዝደደዱ ገዛውትን ኣብ ኩሉ ተበታቲኖም ምስራዩ ከዓ ብጣዕሚ ይስንብዱ ብድንጋጸ ነቶም ዝጠፍኡ ስድራዊቶሞም ክእልሹ ይጅምሩ ድሕሪ ዝተወሰደ ግዜ እቲ ሓወቦም ከቢድ መውቃዕቲ ወሪድዎ ወዲቑ ይረኽብዎ ናው ተቐላጢፎም ምስከዱ ንሱ ናይ መወዳእታ ትንፋሱን እናተንፈሰ ኣዲኦምን ሰበይቲ ማርቲንን በቶም ሞንጎላውያን ወታደራት ከም ዝተማረኻ ይነግሮም ተወሳኺ ሕቶ ቅድሚ ምሕታቶም ከዓ እቲ ሓወቦም ይዓርፍ ማርቲን መጀመርታ ናብ ዓዶም ክምለሱ ሓሳብ ይቕርብ ኢቫን ግን ግዜ ከም ዘይብሎም ብምግላጽ ይኣቢ ሕዚ ሽዑ ንሽዑ ነዲኦምን ነቶም ካልኦትን ከድሕንዎም ከም ዘለዎ ይነግሮ ሽዑ ብናይ ኢቫን ሓሳብ ተስማሚዖም ሰለስቲኦም ናብቲ ሜዳ ዝተኸልከለ ሰፈር ሞንጎላውያን ይምርሑ ኣብ ክበጽሑን ከለዉ ፍርቂ ለይቲ ኮይኑ እዩ ነይሩ ኢቫን ነቲ ሰፈር ምስ ተዓዘቦ ውሑዳት ድንኳናት ጥራይ ስለ ዝረኣየ እቶም ወታደራት እውን ውሑዳት ክኾኑ ከም ዝኽእሉ ይግንዘብ ብጥንቃቐ ተንቀሳቒሶም ከዓ ነቶም ምሩኻት ንኸውፅዎም ሓሳብ ይቕርብ ካብኡ ኣጽዋሮም ኣብጥቕኦም ሓሪኦም ብጥንቃቐ ናብቲ ሰፈር ይቐርቡ ኣብ ውሽጢ እቲ ሰፈር ግና ሓደ ዘሰቅቕ ነገር ይርዩ ወዲ ጂንገስ ካን ዝኾነ ልዑል ንምዝንጋዕ ኢሉ ነቶም ምሩኻት በጦር እናወግአ ይቐትሎም ነይሩ ነፍሲ ወከፍ ምሩኽ ምስ ተቐተለ ወታደራቱ ካልእ ምሩኽ ካብ ቅድሚት የምጽእሉ ነይሮም ኢቫን ማርቲንን እቲ ሓጺነን ጣርን ኣብ ጽላሎት ተሓቢኦም ነዚ ኩሉ ብስቕታ ይዕዘብዎ ኣብቲ ሰዓት ከዓ ሞንጎላውያን ወታደራት ነተን ዝተማረኻ ኣንስቲ ንቐጻሊ ግዳይ ንምግባር ካብቲ ሓጺሩሉ ዝነበረ ቦታ እናጎትትዎን ነይሮም ካብ ሞንጎተን ዝተኣሰራ ዋልድ ድማ ንኢቫንን ማርቲን ነዲኦም ነይራ እዚ ምስ ረኣዩ ማርቲን ንኢቫን ነዲኦም ንከድሕና ይነግሮ ሽዑ ማርቲንን እቲ ሓጺነን ጣርን ብሓደ ኮይኖም ነቶም ካልኦት ነበርቲ ሓራ ከውፅኡን ከለዉ ኢቫን ድማ ናበዲኡ ገጽ የምርሕ እቶም ሓለውቲ ግና ከምቲ ቅድሚ ሕዚ እናገበርዎ ዝነበሩ ብስቕታ እናቐተሉ ነቶም ምሩኻት ይፈትሕዎም ብኻሊእ ወገን ግን ገለ ሞንጎላውያን ወታደራት ንኢቫን ነዲኡ ወሲዶም ኣብ ቅድሚ ወዲ ጂንገስ ካን ይኣስርዎ
ንሱ ድማ ብቐስቱ ገይሩ ክቐትላ ይዳሎ ልክዕ ክወግኣ ክብል ግን ኢቫን ብፋስ ገይሩ ብሃንደበተ ተጥቂዑ ድቆ ኣብቲ ሰዓት ማርቲን እውን ይበጽሕ እሞ ብሓባር ነዲኦም ንሓደ ካሊእ ዝተማረኸ ወታደርን ፈቲሖም ይወስድዎም ወዲ ጊንገስ ካን ሽዑ ተሲኡ ደጊሙ ኸጥቃወም ይሙክር ኣብቲ ውግእ ከዓ ኣዲኦም ንደቃን ምክልኻል ክትብል ብሰይፉ ወዲ ጊንገስ ካን ተወቂዓ ከቢድ መውቃዕቲ ይወርዳ ኢቫን ማርቲንን እውን እዚ ምስራዩ ብሕርቃን ተላዒሎም ብፋሶም ገይሮም ይቐትልዎ ብቕጽበት ከዓ ነዲኦምን ነቶም ዝድሓኑ ነበርቲ ዓድን ሒዞም ካድሙ ይጅምሩ ግን ድማ እቶም ዝተረፉ ሞንጎላውያን ወታደራት እንታይ ከም ዘጋጠመ ስለ ዝፈለጡ ደድሕሪኦም ክከታተልዎም ይጅምሩ ኢቫንን እትሓጺን እንጣርን ነቶም ጸላእትን ምክልኻልን ንምድንጓይን ድሕሪት ክተርፉን ከለው ማርቲን ድማ ነቶም ነበርቲ ዓዲ ናብቲ ዱር ይመርሖም ድሕሪ ቁሩብ ግዜ ከዓ ኢቫንን እትሓጺን እንጣርን እውን ካብቲ መጥቃዕትን ብሊጦም ምስቶም ካልኦት ይጽንበሩ እሞ ኣብ ሓደ ውሽጢ ጸጥ ዝበለ ዱር ይሕብኡ እቶም ሞንጎላውያን ወታደራት ክልሽዎም ወላ እኳ እንተፈተኑ ክረኽብዎም ግን ኣይከኣሉን ኣብ ውሽጢ እቲ በዓቲ ኢቫንን ማርቲንን ናይ ኣዲኦም ኩነታት ኣዝዩ ከቢድ ከም ዝኾነ ይርኡ ብጓሂ ተዋሒጦም ድማ ኣብ ጎና ይቕመጡ ንሳ ናይ መወዳእታ ትንፋሳ እናተንፈሰትን ከላ ኣነ ኣይክተርፍን እየ ንስኻትኩም ግን ዓድና ካብዞም ወረርቲ ሞንጎላውያን ክትሕልውዋ ኣለኩም ትብሎም እዚ ምስለት ድማ ብዙሕ ከይጸንሐ ተዓርፍ እቶም ኣሕዋት ብብርቱዕ ሓዘን ተሰባቢሮም ሬሳ ኣዲኦም ተሸኪሞም ንጽባሒቱ ናብ ዓዶም ይምለሱ ብኻሊእ ገጽ ጊንገስ ካን ድማ ምስ ሰራዊት ኮይኑ ናብቲ ሰፈር ይመጽእ እሞ ናይ ወዱ ሬሳ ምስ ረኣየ ብሕርቃን ይነድድ እቲ ኣዛዝ ጦር እውን ዶንግዮም ስለ ዝመጹን ወዱ ከድሕንሉ ብዘይምኽኣሎምን ይቅርታ ይሓቶ ጊንገስ ካን ብሞት ወዱ ብጣዕሚ ይሓዝን ብድሕሪ እዚ ጊንገስ ካን ኣብ ናይ ወዱ ሬሳ ጥቓ ኮይኑ ናይ ኢቫን ናይ ክሳዱ ማዕተብ ይረኽቦ ሰባቱ ድማ ነቲ ወዱ ዝቐተለ ሰብ በቲ ናይ ክሳድ ማዕተብ ተጠቒሞም ንኽረኽብዎ ይእዝዝ ብኻሊእ ወገን ድማ እቲ መሓዳር ዓዲ ምስ ደቁ ኮይኑ ናይ ሰበይቱ ናይ ቀብሪ ስነ ስርዓት ይፈጽም ድሕሪ ዝተወሰነ ግዜ ሆጆ ምስ ወታደራቱ ብፈረሱ ገይሩ ይመጽእ ንነበርቲ ተዓዲ ድማ ንዋዕላ ተዓዲሙ እኳ እንተነበረ ብናቱ ድሌት ብቻ ከም ዝመፀን እቲ ዓዲ ሕዚ ናቱ ግዝኣት ከም ዝኾነትን ይእውጅ እቲ መሓዳር ግን እቲ ዓዲ ነፃን ናይ ህዝባን ምዃና ብምግላጽ ብትሪ ይቃወሞ ሆጆ ድማ ሞንጎላውያን ኣብ ጥቕኦም ከም ዝሰፈሩን ንዓኣቶም ክቃለስ ዝኽእል ንሱ ጥራይ ከም ዝኾነን መጠንቀቕታ ይህቦም ተዘይኮይኑ ግና እቶም ሞንጎላውያን ከምተን ንኻልኦት ዓድታት ዝገበርዎም ንዓዶም እውን ከጥፍዋ ምዃኖም ይነግሮም ማርቲን እዚ ምስ ሰምዐ ንሆጆ ሓደ ፈተና ይቕርበሉ ካብቶም ኣሕዋት ሓደ ምስቲ ዝሓየለ ተዋጋእ ናይ ሆጆ ክቃለስ እሞ እቲ ናቱ ሰብ እንድሕር ስዒሩ እቲ ዓዲ ናቱ ክትከውን እንተተሳዒሩ ግን ናፃ ክትተርፍ ሓሳብ ይቐርብ ሆጆ ነቲ ፈተና ተቐቢሉ ተወሳኺ ቅድመ ኩነት ይቐምጥ እቶም ኣሕዋት እንተተሳዒሮም ንዕኡ ከገልግልዎ ኣለዎም እቲ መሓዳር ድማ በቲ ሓሳብ ይስማዕማዕ እሞ ናቱ ቅድመ ኩነት ይቐርብ ሆጆ እንተተሳዒሩ ምስ ሰራዊት ኮይኑ ንሞንጎላውያን ክቃለስ ኣለዎ ሆጆ ደስ ወላ እኳ እንተዘይበሎ ግን ድማ ብግዲ ይስማዕማዕ እቲ መሓዳሪ ንኢቫን ንኽዋጋእ ይመርጾ ሆጆ ድማ ነቲ ኣዛዝ ጦሩ ይሰድድ ሽዑ ኣብ መንጎ ተኣዛዝ ጦርን ኣብ መንጎ ኢቫንን ቅልስ ይጅመር ኢቫን ንምውጋእ ብፋስ ክመርጽ እንከሎ እቲ ኣዛዝ ግና ሰይፊ ይጥቀም ነይሩ ክልቲኦም ተዋጋእቲ ብጥበብ እናተኸላኸሉ ነንሕሕዶም ንምስዓር ይጽዕሩ ኣብ ሓደ እዋን እቲ ኣዛዚ ነቲ ፋስ ካብ ኢድ ኢቫን የውድቆ ኢቫን ግና ቀልጢፉ ብምንቃሕ ነቲ ፋስ መሊሱ ይጭብጦ እሞ ብኡ ገይሩ ከዓ ነቲ ኣዛዚ ኣብ ብርኩ ብምውቃዕ የንበርክኾ ቀጺሉ እቲ ኣዛዚ ንኢቫን ብጎረሩ ይሓንቆ ኢቫን ግን ደፊኡ የውድቆ እሞ ነቲ ፋስ ኣብ ክሳዱ ብምዕራፍ ስዕረቱ የረጋግጽ እቲ ኣመሓዳሪ ንሆጆ ነቲ ምስ ሞንጎላውያን ኮይኑ ክቃለስ ዘእተወ ቃል ይዘኻኽሮ ሆጆ ወላ እኳ ተዘይደለየ ኣብ ቅድሚ ኩሉ ሰብ ግና ስዕረቱ ክቕበል ይግደድ ብድሕሪ እዚ ሆጆ ናብ ሰፈሩ ተመሊሱ ጊንገስ ካን ምስ ወታደራቱ ኣብኡ ኮይኖም ይጸንሕዎ ጊንገስ ካን ነቲ ናይ ኢቫን ናይ ክሳድ ማዕተብ እናርአዮ ንሆጆ ሓደ ስምምዕ የቕርበሉ ንኢቫን እንተቐቲልዎ ንሆጆ ብሂወት ክሓድጎ ምዃኑ ይነግሮ በቲ ካልእ ወገን ድማ ሓደ ካብቶም ነበርቲ ዓዲ ናብ ኢቫንን ናብቲ መሓዳርን እናጎየ ይመጽእ እሞ ሆጆ ምስ ሞንጎላውያን ወታደራት ኮይኑ ናብ ታሕተዋይ ዕርዲ ይመጽእ ከም ዘሎ ይሕብሮም እቲ መሓዳሪ ምንም ግዜ ከየጥፍአ ንኢቫን ማርቲንን ሓደ ጉጅለ ሰባትን ነቲ ዕርዲ ንክሕልው ይሰዶም ግን ድማ ክበጽሑን ከለው እቶም ሓለውቲ ብናይ ሆጆን ብናይ ሞንጎላውያን ወታደራትን ተቐቲሎም ይጸንሕዎም ብዙሕ ከይጸንሑ እውን ብቕጽበት ናይ ሆጆ ሰባት መጥቃዕቲ ይጅምሩ ኣብ ናይ ኢቫን ወገን 4 ሰባት ብቻ ዋላ እኳ እንተነበሩ ብዘለዎም ሓይል ተጠቒሞም ግና ንብዙሓት ሞንጎላውያንን ናይ ሆጆ ወታደራትን የውድቑ ኣብቲ ውግእ ሓደ ካብ ናይ ኢቫን ብጾት ብፍላጻ ይውቃዕ
اتحاتين انتار دما نخد حنويلو تشكيمونا حدا كفليئتو سراويت هوجو بغطري ازيوم بزحات سلازنورو إيفانن مارتينن ون نابت كفلاتيوم اتمعصو بوشتي عاصوو شعو هوجو أو دقدويلو نتنجين قسكان حدا زنورو ودو كتيل كايوخا نرأسكم هاومو نسدراويتاتكمن نعدخمن كمحرالكميو تزيكوي نقنا زلكم كل خطفو ينابلا عويلي الزارب نساتهم جن إيدهم كويدلين يقداس حدا كان إيفان سوات بفلات أجيرو نايونا وتادرات هوجي قتل شعو هوجو بحرق عن نديدو وتادراتو نابت عردين يحاو فلات أتات نغتكوسي إززمو نغيق أتسألوني نقرم شعو تعردخ ندد جمر جند ما دسل نجارو اتهم نار تعدي أو يكون النيرو نساتهم قديمهم نابت لعلواي نايم بعدي بسلام ديوم يوم إيفانن بصوتون نتتكي كم مكلاخل تدغيمهم كابت خفل واسيوم نابتو وقي ملسو أبت برتو وقي خاعة ناي هوجو عزاز دور نيفان نقتلو كبيدي سعر نيرو إيفان جن قديمو يسعرمو نسو يقتلو كابت عردي بزح كيرحا غدما جينجس كان بعلو مسراوي تقوينو كل نقار يرقلو أموداتا إيفانن مارتينن كادمو كتعرون كلو جينجستان نوعاتهم حدا فلاس أيورور اتاسلدا فلاس أخاعة نمارتين أكسادو توقو مارتين كبير موقعت ولا كان توردو مس إيفان كوين جنا نوعدهم نمملات يوقع جينجس كان كعا هوجو نسواتو نخسدد يززو ناي هوجو سراويت كم تستعززوه نعاتهم كملات تخقوين كلو قالو جيني جنا أمن قدوم دويلا من قد تعاكتو شعو جينجس كان بحرق أنت العيلو نابتن بعد زوسد من قدر إني نتعدي نامريت كورداية إن بنت الكاغنا مولو سراويت عارفة نعاخان نمولو مريت كان كتفوي اللي فرارحو بخالي جز إيفانن بصوتون نوعدهم بزيحهم هوجو مسكين جز كان تحابيرو عردهم كم زاد قاعة نتم حداري نقروه اتسأل عدما قلتيفونا بتعد خمت سمخانو ونيت أنقو بتخالي وجنجن كونتات مارتين بتمرزان فلازا إنا قد دي متزق نورت تعدي ناوش تشكيمو ولا كوان توسدوه كدم مدحانو جن نيفان جزي بلنان اتعدد حنا يخازبل ناي موداتك على المستزاروه أو نكلو يعرف كل سبب بناي مارتين موت برتو حزن يسمعو أبت ساعتتي جيني وانت متزمو إيفان بحرق أنت العيلو نبوا بناي حاو موت الناقصة نساون كابت عاد نطوات نقرا جيني قنا نبوا كم زي تدقفن هوجو نجينجس كان زي حق زوزلو فوتي زي كونس بسانك فرحن سلطانون محلاون يلو بتشا خمس غنة تقلزلو إيفان زم السمعة أبت عاد نغتزنحي في غدالله دحر قرو قزا اتم حداري نخلهم نورت عداكيو مونغولاوان مسراويت هوجو خوينوم باتشن تروبيلوم نابت عاد خمس مزلو يردوم كم زبالة جزي في سراويت جزن جز تقات إمكان مسعر زي كال نجاريو حدا كابتوم نورتي نمهدام مكان تفتينو اتسألات ختاتيلو كقاتلهم كم زغيلوون قلت يقبر اتم حدا رشعو حدا بلان يوزق نتناشن ترو من قدك عازوهم نتبلع الروازلو دلديون كفرسوون حسابي غرب إذا خاعة نتسألعي نابت عاد نغيبت زح كعاكتويو يبلمو قندما كاليساب إذا بلانزي جزا خمس حتى تيزارب نصوم اتقدوك سازة فرسوو اتسألعي ناو عدوم كات خمس غانبون يردو شعو إيفان ناو كلميت يوزمو ناتهم هزوي أو كلتاي مغلوم اتهم حادا قجلة نتسألعي أبتشن ترون غاكتو اتخالاي قجلة دما نتقدو نخافرسوو يسمع معو بس ترى راديوم نورت تعدي أصورهم كريوم كدالو يجمرو بخالي وجن دما ناي مونغول سراويت مس هوجو خوينوم بتدربيلهم كعزوم يغزلو أب تعدي اتهم سوات نتقدم نمفراس حدا جزيف نايمنا عندي بجمال يعسروه نصباحي تنقو اتسألعي نابشن تروي بتزح إيفانن نور تعدنون تداليم يصبيو ملو اتهم فرسانيات صلاتي ناق الميك ساغرون كلو اتهم نور تعدي كاب انجايت استسرحه مصاوديا غيروم نبوزحات فرسانيات يقتلو أب ساعات جينين كالوت نبرتن كوينوم أب لعلواي بوتا نابت تصلعي فلاساتاتي تكسولو بدحرزي برتعو جي جمر نورت تعدي سرع نيوجه مكلاخلن متكوسن وكا زينورم مس حيالات صلاتي بتبعاتي قالسو دحرز توسنه غيزي إيفانن سواتون نتتصلاعي نمسحاب ناوشت تشنطرو ندحريت يملسو جينجس كانون ناو قدميتنا غسغسه امنجد صنح وغزات يقاتل نيرو اتوغ اوشت تشنطرو يقتل أبت ساعات اتم حداري نتوم نور تعدي نتجمد سحيوم نتعاوي امن نخودقومو نتقدون نخسبرو ويزز جندما ملو حيلهم هيوم تزعارون ات عندي كود قالهم يكالن بتوم ناي صلا وغن دما ات مونغولاو ازازي وتهدراتو فلاصان خطكوسي ازز بزحات نور تعدون يقتلو
ሕዚ ውሑዳት ሰባት ብቻ ነቲ ገመድ ይስሕብዎ ኣለዉ ካልኦት ድማ ምስ ኢቫንን ጂኒን ኮይኖም ይዋግኡ እቶም ነበርቲ ከምቲ መጀመርያ ፕላን ዝገበርዎ እቲ ግድብ እንተዘይተሰይሩ ኩሎም ከም ዝሞቱ ይፈልጡ እዮም ኣብ መወዳእታ እቲ ሓፂን አንጣሪ ብሙሉእ ሓይሉ ገይሩ ነቲ ገመድ ይስሕቦ እሞ እቲ ዓንዲ ተሰይሩ ናብቲ ግድብ ይወድቕ ሽዑ ንሽዑ ብርቱዕ ሕጅማይ በቲ ሽንጥሮ ሓያል ሓይሊ ሒዙ ይወርድ ሞንጎላውያንን ናይ ሆጆ ሰራዊትን ብጣዕሚ ፈሪሖም ንድሕሪት ንምህዳም ይፍትኑ ብዙሓት ከዓ በቲ ሓያሉ ሕጂ ይውሰዱን ይቕተሉን ግን ድማ ዝሕዝን ነገር ኢቫን ብሆጆን በቶም ዝተረፉ ወታደራትን ይማረኽ እቲ ብርቱዕ ሕጅ እናቐረበ ምስ መፀ ሆጆ ጊንገስካንን ዝተወሰኑ ወታደራትን ንኢቫን ሒዞም ናብ ሓደ በሪኽ እምኒ ይድይቡ እቲ ዝተረፈ ሰራዊት ግና በቲ ማይ ሙሉእ ብሙሉእ ይድምሰስ ሕዚ ውሑዳት ሰባት ብሂወት ይተርፉ ጊንገስካን ብሕርቃን ተላዒሉ ንሆጆ ንኢቫን ንኽቐትሎ ይእዝዝ ግን ድማ ሆጆ ንጓሉ ጂኒ ምስቶም ነበርቲ ዓዲ ደው ኢላ ምስ ረኣያ ሓሳቡ ይቕይር ንኢቫን ካብ ምቕታል ከዓ ይፈትሖሞ ነቶም ዝተረፉ ሞንጎላውያን ወታደራት ይቐትሎም ጊንገስካን በዚ ተናዲዱ ንሆጆ የጥቅዖሞ ናብቲ ማይ እውን ይደፍኦ ድሕሪኡ ንኢቫን ንኽቐትል ከዓ ይምለስ ኢቫን ግን ብሰይፊ ገይሩ ይገጥሞ እዚ ናይ መወዳእታ ውግእ ከዓ ይጅመር ኣብ መጀመርያ ጊንገስካን ንኢቫን ይዕብልሎ ነይሩ ንኢቫን ግን እዚ ውግእ እዚ ንምንባር ዝግበር ናይ መወዳእታ ቅልሲ እዩ ነይሩ ኢቫን ዘለዎ ሓይሊ ኩሉ ኣኪቡ ንጊንገስካን የውንቖሞ ሰይፉ ኣብ ልቡ ብምውጋእ ከዓ ይቐትሎ እቲ ጸላእ ምስ ተሰዓረ እቶም ዝተረፉ ሰባት ናብ ዓዶም ይምለሱ ግን ድማ እቲ ንኢቫን ኣቦ ዝኾነ መሓዳሪ ብሰንኪ እቲ ዝወረዶ መውቃዕቲ ድሕሪ ቁሩብ ግዜ ይዓርፍ ዓብዪ ክሳራን ሓዘንን ወላ እኳ እንተጋጠሞም እዚ ናይ ሞንጎላውያን ስግኣት ግና ንሓዋር ይወቅዕ ኣብ መወዳእታ ኢቫን ምስቶም ዝተወሰኑ ዝተረፉ ነበርቲ ዓድን ጂኒን ኮይኑ ህይወቶም ካንጹን ዓዶም ክሕድሱን ይጅምሩ እዚ ከዓ ናይዚ ፊልም ታሪክ መወዳእታ ይኸውን ናይ ሎም መዓልቲ ታሪክና ከመይ ረኺብኩምዎ ኢቫን ንዓዱን ንህዝቡን ንቤተሰቡን ክብል ዝኸፈሎ መስዋዕቲ ይግብኦ ኢልኩም ትሓስቡ ዶ ኣብ መወዳእታ ዓወት ተጎናፂፉ ወላ እኳ እንተኾነ ግን ድማ እቶም ዝፈትዎም ሰባት ከዓ ሲኢኖ እዩ ናትኩም ሓሳብ ገታ ይመስል ኣብ ኮመንት ርእይቶኹም ኣካፍሉና ኣብ ቀጻሊ ከምዚኦም ዝበሉ ካልኦት ቪድዮታት ከዓ ክትረኽቡ ቻናልና ሳብስክራይብ ምግባር ከይትርስዑ ኢኹም ቻውት